زخمیاں تیݙے بعد قیامت، بس تیݙے بعد زلزلے، توں آخری، توں آخری ہیں گودا، بس تیݙے بعد قیامت ہے۔ اے زندہ باد ہے قسم خدا دی۔ ہائے ہائے۔ ایندے آرے کرے مطلب۔ ویڈیو جو بݨݨ لڳ ڳئی ہے۔ ہاں سئیں، دوستاں کیا آکھݨا چاہندے ہو کڑاہی دے بارے؟ السلام علیکم دوستو۔ کڑاہی کھویندے؟ فائنلی۔ بالکل۔ فائنلی اگر کڑاہی کھاوݨے ہو تاں آؤ، کڑاہی تیار تھی پئی ہے۔ لوکیشن تو بھیجݨے پئے۔ کتھوں دی لوکیشن بھیجوں؟ ہاں بھائی، کتھوں دی بھیجوں لوکیشن؟ پتہ نہیں، ساکوں لوکیشن دی سمجھ نہیں لڳدی۔ اے بڑا صحیح، صحیح۔ ساوی کھالا۔ ڈسٹرکٹ ساوی پکا۔ اچھا، کھاوݨے پھر آپاں چاہو، روٹیاں چاتے سو اپݨے نا۔ اوئے، اساں بݨیندے ٻیٹھے سے اڄ اے ویڈیو، اساں ہی چلا کے اساں ویڈیو تہانوں سویرے بھیجیسوں۔ اساں اڄ ویڈیو نہیں بھیجݨی، آرام نال کھاؤں، عیش نال، ایویں نا۔ ہاں۔ ویڈیو اساں اڄ کھا گھندے، ویڈیو تہانوں فجر کوں پہنچ آسی، تساں فجر کوں اپݨے روٹیاں چا کے سارے کول پہنچ ویسو، ساوی کھاؤ تے۔ پہلی تھوڑے واسطے میں جیبے بھرنا، فجر دا کھانا کھاواں۔ لڳی پئی ہے، فائنلی تساں کھاوݨے تاں آ ونڄو۔ رات ساݙے پروگرام تساں ݙیکھ گھدے، اولیاں سبکیاں لڳیاں پیاں ہن۔ تے السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کرینداں سارے دوست ٹھیک ہوسو۔ میں محمد ثقلین، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل حسین دنیا۔ اڄ ویڈیو مزیدار تھیوݨ والی ہے، ویڈیو اینڈ تک لازمی ݙیکھݨی ہے۔ ساݙے چینل کوں جن جن سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں پہلے سبسکرائب کر گھنو۔ ولا کریندے اڄ دی مزیدار ویڈیو شروع، ویڈیو اینڈ تک لازمی ݙیکھݨی ہے۔ سب توں پہلے فجر فجر the time ہک نقصان تھی ڳئے۔ فجر فجر نال تقریباً ٹائم تھیندا پئے 9 وڄ کے 4 منٹ۔ تے پہلے اے کم میں کر گھناں، تہاکوں میں ݙکھا ݙینداں تے ولا کریندے اڳتے ویڈیو شروع۔ تے ویڈیو اینڈ تک لازمی ݙیکھݨی، مزیدار ویڈیو تھیوݨ والی ہے لازمی۔ تے اے سامݨے تہاکوں اے ݙسدی پئی ہوسی پار اے ڈل، اے ویندی پئی ہے، اے ویندی پئی ہے، پار وچ ویندی پئی ہے۔ اے کیا تھی ڳئے؟ مشین دا جیڑھا اے مٹھ والا ہے، اے ترٹ ڳئے۔ تے ایکوں کھلیندے ہیں، ایندا نواں یا گھندے ہیں یا ایں کوں اگر ویلڈ تھیندے تے ایں کوں کرویندے ہیں۔ تے اے میں کھول گھناں، ولا کریندے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ اینڈ تک لازمی ݙیکھݨی، ویڈیو اڄ مزیدار تھیوݨ والی ہے۔ اڄ ہتھ ایجھیں تھیوݨ والے ہن، ایجھیں تھیوݨ والے ہن۔ تے ویڈیو اینڈ تک لازمی ݙیکھݨی ہے۔ یار سوری، سب توں پہلے اڄ جمعے دا ݙیہاڑ ہے، جمعہ مبارک۔ سب توں پہلے جیڑھے دوست ویڈیو ݙیہدے پئے وے، جمعہ مبارک تھی ڳیا۔ تے ہݨ ڳیاں اݙے تے، جیڑھا مشین والا سرا ہئی، اوکوں سٹ آیاں اݙے توں، ولا ہݨ ݙیکھ گھا ویندا پیاں کپݨ، کپڑے شپڑے چائی ویندا۔ تے گھا کپینداں تے ولا ویسوں اݙے تے سرا چیسوں۔ اڄ ویڈیو مکمل اینڈ تک ݙیکھݨی، ویڈیو بڑی مزیدار تھیوݨ والی ہے۔ تے لازمی اینڈ تک ضرور ݙیکھݨی ہے ویڈیو۔ تے اگر ویڈیو اچھی لڳدی پئی ہے، ساݙے چینل کوں سبسکرائب کرو چا، ولا کمنٹ جواب ضرور ݙیوݨے ویڈیو دے آغاز توں۔ سرا ات ڳالھوں نہیں چاتا، اتھاں ویلڈنگ بجلی ہئی کائنا ویلڈنگ والے کولوں، تے اوں آکھے تقریباً 3 توں 4 وڄے ول آویں۔ تے وت میں انشاءاللہ 3 وڄے یا 4 وڄے ول ویساں۔ فائنلی ساݙا جیڑھا گلوکار ہے، او ہی ساکوں پورا کیتی پئے۔ جا ٹائم اساں ڈیٹا کھولوں، گلوکار پہلے اوندا گانا آیا کھڑے، تاں میں گانا سݨاواں۔ سامݨے، ہک منٹ، ہک منٹ، میں ولا ڈاؤن لوڈ ہی موبائل وچ کر کے سٹے، میں کہ اپݨے ویوریں کوں سݨاواں۔ اے زندہ باد ہے قسم خدا دی۔ ہائے ہائے۔ ایندے آرے کرے مطلب۔ دوستو، بس ہݨ کل شامی میں ڳیا ہاں، اڄݨ تک بجلی کائنا ہئی آئی۔ تے وت ہݨ ٹائم تھیندا پئے تقریباً جتنا تے مشین بݨی آئی اتنا ٹائم تھیندا پئے 9 وڄ کے کل ہن 4 منٹ۔ اڄ دی ویڈیو کل ہن 4 منٹ، اڄ ہن 38 منٹ، یعنی کہ 9:30۔ تے ہݨ اے چائی ویندا ولا فٹ کرنا، ولا ویڈیو اینڈ تک لازمی ݙیکھݨی، بڑی مزیدار۔ فائنلی وت میں دستی اݙے تے کل ڳیا میں، تہاکوں ساری معلومات ݙسا ݙیواں، میں وچ ویڈیو تے خچ مچ مار کے بس بݨا ݙتی ہے۔ اے تقریباً کل میں شامی ڳیا ہامی 4، اپݨا صبح 9 وڄے، اوں آکھے 4 وڄے ول آویں، جمعے توں بعد بجلی آسی، ولا تک میں ویلڈ کر ݙیساں اور فٹ کر ݙیساں۔ تے ٹھیک ہے، ولا میں لڳا آیا دستی، تے میں آیا گھر، ولا تقریباً میں 4 وڄے نہ ونڄ سڳیا۔ او کیوں نہ ونڄ سڳیا؟ نال میچ کھیݙیندی ہے، اتھاں لڳا ڳئے بھائی۔ پچھوں میں ڳیا دکان تے ٻہہ، تے دکان تے میں ٻہہ ڳیا، بھائی لڳا ڳئے میچ کھیݙݨ۔ وت ات ڳالھوں لیٹ بھائی والا ہے، وت نسے ونڄ ڳئے سے، تو سدھی ڳالھ ولا دکان بند ہے۔ تے ہݨ صبح وت میں 9 وڄے ول ڳیا، ونڄ سرا چاتے می تے مشین والا۔ ہݨ اڄ ٹرالیاں آئیاں پیاں ہن، بھراں تھیندی پئی ہے، کجھ ایویں تھولی ٻہوں ارادہ ہئی چھپر پا گھنوں مال واسطے۔ اساں تہاکوں ویڈیو ݙکھایا ہن، پہلی ویڈیو چ میں تہاکوں ݙکھایا ہن، ٻہوں پہلے ویڈیو آئی، درخت وغیرہ اساں سب چیز مروا چھوڑی آئی۔ وت ہݨ اتھاں چھپر پاوݨ دا ارادہ ہئی تے کمرے تیار کرݨ دا ارادہ ہئی۔ تے او ٹرالی اڄ آندی پئی ہئی، میں دستی دستی ݙیکھو ہتھ کالے، میں ہتھ شتھ نہیں دھوتے۔ میں دستی دستی دکان تے لڳا آیا۔ میں کہ سب توں پہلے دکان تے لڳا ونڄاں، بھائی اتھاں پہنچ ونڄے۔ او ہالے میں فٹ کونی کیتا، رکھی آیا۔ بھائی ڳئے فٹ کریسی تے اوکوں فٹ کر کے ولا چلیسی۔ تے میں ݙیہدے پئے ہتھ شتھ ہالے ہݨ دھووݨے، میں ہݨ دکان تے آیا۔ تے ویڈیو کیسی لڳی؟ ویڈیو اگر اچھی لڳی ہووے، ویڈیو کوں لائک، کمنٹ ضرور۔ یار تھوڑی فل سپورٹ چاہیدی، تساں سے نال ہی فل سپورٹ کرواؤ۔ تے وت اڄ ویڈیو دی اتھائیں اینڈ کریندے پئے سے۔ اڄ تہاکوں میکوں اچھا لڳا ہوسی، تہاکوں ویڈیو اگر پسند آئی ہووے، لائک کمنٹ کرو چا۔ اڄ ویڈیو اتنا اچھی نہیں بݨائی، گزارے۔ فائنلی تساں سوچیندے پئے سو، یعنی کہ جمعہ کل آئی تے ویڈیو کیوں نہیں اپلوڈ کیتی؟ ویڈیو اڄ اپلوڈ کر ݙتی ہے۔ یار میں ویڈیو اپلوڈ کیتی ہے، میں ویڈیو اپلوڈ کیتی، ولا اوکوں ڈیلیٹ کیتے، ولا میں ویڈیو بݨائی ہے۔ کیوں میں ڈیلیٹ کیتی؟ جیڑھے میں اپلوڈ کل کرݨ لڳا کہ میں جمعہ مبارک جیڑھے جیڑھے ݙیہدے پئے وے سب کوں تھی ڳیا۔ یار او تساں سوچیسو جمعہ کل آئی، ایندی ویڈیو اڄ آ ڳئی ہے۔ یار سوری، میں ات ڳالھوں کریندا پیاں تہاݙے اڳوں کہ ولا میں جمعہ مبارک ݙے ڳیم، جمعہ مبارک کہ ولا ہݨ ویڈیو میں ایڈیٹنگ کیتی ہے، بݨائی ہے کہ میں نو، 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 نو۔ نندر آ ڳئی کہ میں سوچیندا رہ ڳیا ہݨ کیا آکھاں کہ میں ویڈیو ایڈیٹنگ کیتی ہے، میں ویڈیو ایڈیٹنگ کر کے میں کہ ہݨ ہی چاڑھ ݙیندا انہیں دو کہ ویڈیو ولا اے بھئی سوچیندا یار میں ڳالھیں بھل ڳیا ہݨ میں کیش آکھاں، بس ویڈیو دی اینڈ کریں، ختم کریں ویڈیو، بس ولا سویرے ملسوں دوستو، فائنلی بائے۔